بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن سیکھیں الحسان آن لائن قرآن اکیڈمی سے قرآن پاک کی ناظرہ، حفظ، تجوید کی کلاسز سب ایک ہی جگہ پر، تو جلد از جلد ہماری اکیڈمی سے رابطہ فرمائیں۔ جزاک اللہ خیرہ۔ حشر تک یا مصطفیٰ پھر بادشاہ یا تیریا، حشر تک یا مصطفیٰ پھر بادشاہ یا تیریا، تر گئے جو کر گئے آقا گدایا تیریا، کر گئے جو کر گئے آقا گدایا تیریا، حشر تک یا مصطفیٰ پھر بادشاہ تیریا، پیار کی تائج خدا نگار تیرے سوڑیا، پیار کی تائج خدا نگار تیرے سوڑیا، نوریا دے شاکلو تلیاں چمایا دیا، نوریا دے شاکلو تلیاں چمایا تیریا، حشر تک یا مصطفیٰ پھر بادشاہ تیریا، کر گئے جو کر گئے آقا گدایا تیریا، تر گئے جو کر گئے آقا گدایا تیریا، آکھے یا شبیر کے آنکھیں یا شبیر نے نانے نوبت الوداع، سہ نہیں سکتا دل میرا نانا جدایا تیریا، سہ نہیں سکتا دل میرا نانا جدایا تیریا، حشر تک یا مصطفیٰ پھر بادشاہ تیریا، تر گئے جو کر گئے آقا گدایا تیریا، پیش کی تاثر کسے قیدی تے بازو بھی دوے، پیش کی تاثر کسے قیدی تے بازو بھی دوے، کٹ گئے پردے گئے آقا گوایا تیریا، کٹ گئے پردے گئے آقا گوایا تیریا، حشر تک یا مصطفیٰ پھر بادشاہ تر گئے جو کر گئے آقا